يۇقىرىقى لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 6-ئاينىڭ 15-كۈنى. شۇنداق، يۇقىرىقىنىڭ داۋامى. ليۇكسېمبۇرگ شەھەر دۆلىتىدە ئامېرىكا تەرەپ ۋە جۇڭگو تەرەپ ئىككى دۆلەتنىڭ دىپلوماتلىرى سۆھبەت ئۆتكۈزدى. ياڭ جيېچى بىلەن دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن يېقىندىن بېرى ئۈچىنچى قېتىم ئۇچراشقان ۋە سۆھبەتلەشكەن بولۇپ ھېسابلىنىدۇ. ئۆتكەن يىلى، يەنى 2021-يىلى 10-ئاينىڭ 6-كۈنى ئىككى تەرەپ شۋېتسارىيەنىڭ سۇلىھ شەھىرىدە 6 سائەت سەمىمىي، قوش تىرناق ئىچىدە ئىكەن، سەمىمىي سۆھبەت ئۆتكۈزگەن. بۇ يىل 3-ئاينىڭ 14-كۈنى ئىككى تەرەپ ئىتالىيە رىمدا 7 سائەت قوش تىرناق ئىچىدىكى چوڭقۇر سۆھبەت ئۆتكۈزدى. بۇنىڭدىن تېخىمۇ بۇرۇن، 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنىدە جۇڭگونىڭ دىپلوماتى ياڭ جيېچى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن پۈتۈن دۇنيا دىققەت قىلغان ئامېرىكا جۇڭگو ئالياسكا سۆھبىتى ئۆتكۈزدى. بۇ توغرىدا تولا توختالدۇققۇ. ھەم توختىلىدىغان مۇھىم نۇقتا ئالياسكا سۆھبىتى جۇمۇ، ئۇ بىر باشلىنىش، ۋەتەنداش. CNN خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى، ما بۈگۈنكى سۆھبەت توغرىسىدا. ليۇكسېمبۇرگ سۆھبىتى جاك سالىۋىن بىلەن ياڭ جيېچى 5-ئاينىڭ 18-كۈنى تېلېفون سۆھبىتى ئېلىپ بارغاندىن كېيىن ئۆتكۈزۈلدى. مۇشۇ ئالدىمىزدىكى 5-ئاينىڭ، ئۆتۈپ كەتكەن 5-ئاينىڭ 18-كۈنى جاك سالىۋىن دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، ياڭ جيېچى تاشقى مۇناسىۋەتلەر ياكى تاشقى دىپلوماتىيە ئىشلىرى ئىشخانىسىنىڭ مۇدىرى 5-ئاينىڭ 18-كۈنى تېلېفون سۆھبىتى ئېلىپ بارغاندىن كېيىن ئۆتكۈزۈلدى. ما قېتىمقى سۆھبەت. سۆھبەت ئۆتكۈزگەندە ئامېرىكا، جۇڭگو ئىككى تەرەپ ھېچقانداق خەۋەر تارقاتمىدى. يەنى سۆھبەت ئۆتكۈزۈلدى دېگەن خەۋەر مەتبۇئاتقا چىقمىدى دەيدۇ. جۇڭگو تەرەپ تەشەببۇسكارلىق بىلەن ئاشكارىلىغان سۆھبەت مەزمۇنىغا ئاساسلانغاندا، ئىككى دۆلەت رەھبەرلىرى كېلىشكەن ئورتاق تونۇشنى ئاساسىي لىنىيە قىلىپ، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەن ئاساسىي لىنىيە، ئورتاق تونۇشنى ئاساسلىق لىنىيە قىلىپ، ئۇچرىشىشنى ۋە سۆھبەتلىشىشنى كۈچەيتىشكە، خاتا ھۆكۈم قىلىشتىن ساقلىنىشقا، ئىختىلاپلارنى مۇۋاپىق بىر تەرەپ قىلىشقا قوشۇلدى ۋە بۇ دېگەنلەرنى ئەمەلىيلەشتۈرۈشكە قوشۇلدى. ئىككى تەرەپ ئوخشاشلا بىردەك ئالاقە يوللىرىمىزنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى ساقلاش زۆرۈرىيىتى ۋە ئەھمىيەتلىك دەپ ھېسابلىدى بۇ قېتىم. خەۋەر ئۇچۇر ئورىگىناللىرىغا ئاساسلانغاندا، ئىككى تەرەپ، جۇڭگو ياكى ئامېرىكا تەرەپ سۆھبەتلەشكەن ماۋزۇلار تۆۋەندىكىچە. جۈملىدىن، تەيۋەن مەسىلىسى، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، خوڭكوڭ، شياڭگاڭغا بېرىپ چېتىلىدىغان مەسىلىلەر ھەمدە ئۇكرائىنا مەسىلىسى، چاۋشيەن يادرو قوراللىرى قاتارلىق خەلقئارا رايون خاراكتېرلىك مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ تۈنۈگۈنكى ماۋزۇدا يوق ئىدى بۇ گەپلەر. رايون خاراكتېرلىك دېيىلگەندە بىز دېدۇق، بۇ يەردە شىنجاڭ مەسىلىسى بار دېدۇق. بۈگۈن مانا چىقتى، ۋەتەنداش. دىققەت ھە. نېمە دەيدۇ؟ جۈملىدىن تەيۋەن مەسىلىسى، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، شياڭگاڭ ۋە خوڭكوڭغا بېرىپ چېتىلىدىغان مەسىلىلەر ھەمدە ئۇكرائىنا مەسىلىسى، چاۋشيەن يادرو قوراللىرى قاتارلىق خەلقئارا رايون خاراكتېرلىك مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى. يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يامانلىشىپ كەتتى. ئىككى دۆلەت سودا بىخەتەرلىك، كىشىلىك ھوقۇق ھەمدە رۇسىيەنىڭ ئۇكرائىنادىكى ئالاھىدە ھەربىي ھەرىكىتى قاتارلىق مەسىلىلەردە تالاش-تارتىش قىلىپ كەلدى. CNN ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بىلەن جۇڭگو ئۇچرىشىدىغان نىشان. ئىككى تەرەپنىڭ مەقسىتىنى ئۆزئارا چۈشىنىش ۋە بۇنىڭغا كاپالەت قىلىشتىن ئىبارەت. مۇشۇ ئىنتايىن مۇھىم نۇقتا ئىكەن، مۇشۇ بىر جۈملە ۋەتەنداش نېمە دەيدۇ؟ CNN مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ سۆزىدىن نەقىل كەلتۈرۈپ، ئامېرىكا بىلەن جۇڭگو ئۇچرىشىدىغان نىشان ئىككى تەرەپنىڭ مەقسىتىنى ئۆزئارا چۈشىنىش ۋە بۇنىڭغا كاپالەت قىلىشتىن ئىبارەت. مەسىلەن، بۇنىڭدا مىسالغا ئالساق، تەيۋەن توغرىسىدا جۇڭگو نېمە دەيدۇ؟ تەيۋەن توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە دەيدۇ؟ شىنجاڭ توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە دەيدۇ؟ شىنجاڭ توغرىسىدا خىتاي جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى نېمە دەيدۇ؟ نىشان مۇشۇ. ئامېرىكا تەرەپنىڭ مەقسىتىنى ئايدىڭلاشتۇرۇش، جۇڭگو تەرەپنىڭ مەقسىتىنى ئايدىڭلاشتۇرۇش، بۇ سۆھبەت، دەيدۇ CNN ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ سۆزىدىن نەقىل كەلتۈرۈپ. خاتا چۈشىنىشلەردىن ساقلىنىش ئۈچۈن خەتەرنىڭ ئالدىنى ئېلىش ئىنتايىن مۇھىم. ليۇكسېمبۇرگ سۆھبىتىدىن كېيىن دەپ كۆرسەتتى ئامېرىكا ئەمەلدارلىرى. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ كەلگۈسى بىر نەچچە ئاي ئىچىدە يەنە بىر نەچچە قېتىم ئۇچرىشىدىغانلىقىنى پەرەز قىلىشقا بولىدۇ، دەيدۇ. نېمە مۇنداق ئارقا-ئارقىدىن يۈز بېرىدۇ سۆھبەتلىشىش، ۋەتەنداش؟ بۇنى چەت ئەل مەتبۇئاتلىرى نېمە دەپتۇ؟ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ، جىددىي مۇناسىۋەتلەرنىڭ پەسەيگەنلىكى. مەن بۇ كۆز قاراشلارغا قوشۇلمايمەن، ۋەتەنداش.